السلام عليڪم سنگت. وعليڪم هٿ نه ڏي ڇورا، اڃا جاهل ماڻهو پيا آهيو. ڪجهه ڏينهن اهو هٿ نه ڏي مري پوندي. لاڪ ڊائون لڳو پيا ڪاٿي آهين ٻاهر نظر ئي نٿو ڇو. گهر پيا آهيون چڱو ٿيو اهو لاڪ ڊائون لڳو چريا. اهو ڇا جي لاء. دڪان وڪان بند پيا آهن گهر واندا پيا آهيون ٻاهر نڪرون پوليس جا موچڙا کائون. ها سائين ڳالهه ٻاهر نڪرون ٿا ته فوج باهه ڪڪڙ ٿي ٺاهي ڪڪڙ. تنهن کان پوء سڪون سان گهر پيائون، پر گهر مان کي وڏو فائدو مليو ٿي. اهو ڪيئن سائين؟ تون يار ماڻهو آن، توکان هاڻي ڪهڙي ڳالهه لڪايان. ماري زال با مون کي سڀ شيء سيکاري ڇڏي. واهه ڇا؟ سائين هاڻي مان ڀاڄي پچائڻ سکي ويم. واهه سائين واهه. ماني پچائڻ سکي ويم. واهه. ٻوهاري ڏيڻ سکي ويم. واهه سائين واهه. ٻيو ته ڇڏ، لٽا ڌوئڻ سکي ويم. واهه. گهر ۾ واندا ويهي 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 مري وياسي. ڪم ڪار جا هريل ماڻهو، هڏ اسان جا ڪم ڪار ۾ هريل. پوء مائي مهاري مون کي صلاح ڏنو، چي واندو هونئن ئي ويٺو آن، گهر جو ڪو ڪم ڪار سک. واهه. سو مان کي با سيکاريائين. هاڻي خبر اٿئي ماني ۾ گهڻو ٽيم لڳندو آهي؟ گهڻو؟ 10 منٽ. ڀاڄي پچائڻ ۾ گهڻو؟ گهڻو؟ 20 منٽ. واهه. ٻهاري ڏيڻ ۾ گهڻو؟ 8 منٽ لڳندا آهن. ڦر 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 ڏئي ڇڏي. واهه سائين واهه. لٽن ڌوئڻ ۾ ڇا؟ اڌ ڪلاڪ. چڙيا هن ڪم کي گهمائي وٺائين. خبر ٿي هاڻي مان بک ٿوري مرندم. هاڻي مان پرديس وڃان جاٿي به وڃان پاڻ اهي شيون سڀ شيء ڪم ڪري سگهان ٿو مان. موجان ڪيئي ٻيو ڇا؟ چڱو ٿيو اهو لاڪ ڊائون لڳو. گهر ۾ پنهنجو مائي سان ڪم به ڪيون ٿا، ٽيم به گذري ٿو، هڏ به هلن ٿا. سچو آ سائين سچو. چريا، چڱو ٿيو اهو لاڪ ڊائون لڳو.